مارکا، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لتڑے دی تاں مارکا فکروکی بجلی آند ویند گھتی کھڑی ہے، 5 منٹ کھڑدی ہے تے 3 3 4 4 گھنٹے گم۔ اللہ رحم کرے، سمجھ نہیں آندی، نہ کوئی اندھاری آئی ہے، نہ کوئی بارش آئی ہے جو بندہ آکھے کتے کھمبے ڈھہہ ڳن، کوئی لیناں شارٹ تھی ڳن۔ سمجھ کولوں کم ٻاہروں ہے۔ اللہ رحم کرے تے اللہ واپڈا آلیاں کوں ہدایت ݙیوے۔ ایس ڈی او جو فون کیتے سوں کہ 15، 20 منٹ، ولا ادھا گھنٹہ، وت گھنٹہ۔ سمجھ کولوں کم ٻاہروں ہے، اللہ ہدایت ݙیوے۔ کیویں آکھسو، بجلی کیڑھے ویلے دی کائنی؟ بجلی تاں اڄ پورا ݙینہوار کائنی، ݙینہہ سارا رول کیتے بجلی ساکوں۔ نہ ایݙے دی آئی، نہ اوݙے دی آئی، کوئی سمجھ نہیں آندی پئی۔ اساں تاں بل پورا ݙیندے ہیں، انہاں دے لین دا اساں سمجھو کجھ اچ دس وار دا کائنی سے۔ اساں تاں بل پورا پورا ݙیندے ہیں، جتنا آہدن جرمانے کائنی، جرمانے ٹھوک ݙیندے، اڳے ہوندا ہے جرمانہ مہینے بعد ݙیندے سے۔ ہݨ بجلی ہے تے جرمانہ ݙیوو۔ تے بجلی تے جرمانہ فائدہ کیا ہے؟ جرمانہ ݙیوو وی ٹائم تے ݙیوو، جرمانہ فائدہ ہے اوں چیز دا کہ بندہ مہینے بعد جو ݙیندا کوئی مسئلہ نہیں ہوندا ہے۔ اڄ کل پتہ کیا رولا ہے اڄ کل، ساکوں سمجھ نہیں آندی پئی۔ بجلی ݙیندے بیٹھے ہیں۔ اے پاکستان دے حالات ہن، عوام تنگ ہے۔ ایں مہینے دے وچ اڳے گرمی زیادہ تھی ڳئی ہے، عوام نسا ہے تے واپڈا والے تاں ہݨ جوس کڈھدن عوام دا۔ اے جیں ویلے ٻال گھر ویندے ہیں تاں ٻال نہیں آوݨ ݙیندے گھر، انہیں دا دبکار ہے۔ بندہ ونڄے تاں ونڄے کݙے، گرمیاں تاں گزاری بیٹھے ہیں۔ اللہ سئیں ہݨ خیر خوشی دی کوئی بارش ݙیوے تاں ہے، اللہ چنڳائی کرے۔